سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. وقال النبي صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أو كما قال النبي صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم حمد و ثنا، تمام عبادات، تعریفات اللہ رب العالمین واسطہ ہاں۔ بے شمار درود و سلام بہ بی جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ذات گرامی سرا۔ و چہ اللہ رب العالمین نیمگا بے شمار مغفرت و رضا بہ بیت حضرات صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین جماعت با صفائے سرا۔ شمئے دیما چہ اللہ رب العالمین کلام مقدسہ مرچیگیں سبق سلسلہ یک آیات کریمہ، یک قصہ تلاوت کنگ بو۔ دعا ہمیش کہ اللہ رب العالمین نہ صرف منا و شمارا بلکہ پورہین انسانیت را تمامین قرآن مجید سرا و جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم تمام صحیح احادیث و سنتانی سربرا پورا پورا عمل کنگ توفیق عطا بفرمائنی۔ آمین۔ اے ماہ مبارک رمضان المبارک کہ روگا ہیں، مرچیگیں جمعہ نشست رمضان المبارک کے آخری روچ و آخری جمعہ ہیں۔ آخری عشرہ ہیں و آخری عشرہ بابتا اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں تو: وآخره عتق من النار، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں کہ رمضان المبارک کے آخری دہیں روچ ہما ہاں کہ اے دہیں روچانے قدر او اشان شان، اشان فضیلت اشیں کہ اے روچان اہتمام کنوک و قدر کنوکیں خوش نصیبیں مردمانا اللہ رب العالمین چہ جہنم آزاد کن۔ روچگانی بابتا اللہ رب العالمین قرآن مجید توکا اے ارشاد فرمائنی کہ من روچگ شمئے سربرا فرض کتگاں، مقصد صرف اور صرف ہمیش ہے کہ لعلکم تتقون، تاکہ شما پرہیزگار ببے۔ پرہیزگاری ءِ وجہ اللہ رب العالمین اے روچگ مئے سربرا فرض کتگاں۔ اچھا، ما کہ پرہیزگار بوتاں، ایشی فائدہ چی ہے؟ ما کہ پرہیزگار بوتاں، ایشی مز چیئے؟ مردم کہ پرہیزگار بی، آرا چونیں جزا رسی؟ آخر اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم و گیشے تو ارشاد فرمائیں کہ ایشی آخری دہیں روچ کہ کاہاں، آ مردم کہ تقوی دار بوتگاں، متقی بوتگاں، آہاں اللہ رب العالمین چہ جہنم ءِ آسا آزاد کن، وآخره عتق من النار۔ عتق یعنی آزاد کنگ، اللہ رب العالمین روچ داریں مردمانا چہ جہنم ءِ آسا آزاد کن۔ اے رمضان المبارک ءِ پورہیں ماہ ءِ مقصد انت۔ ہمے پیما اللہ رب العالمین قرآن مجید ءِ توکا ارشاد فرمائنی جا بجا کہ اے وڑیں جہنمے، جہنم ءِ اے ہولناکیاں، اے ترندیاں، اے سختیاں، آخرا اللہ رب العالمین فرمائنی متقی کامیاب بوتا۔ مرچی کہ مئے گو شمئے سبق ایش ہے کہ جہنم چہ وڑا سخت ہیں، چون تکلیف دہ ہیں۔ مرچی کہ مئے شمئے سبق ہمیش ہے کہ مئے یک برے بزانا کہ جہنم ءِ جند چیئے، جہنم ءِ نقشہ مئے ذہن ءِ توکا ببی، ما بزانا چچکیں بلاہیں جہنمے۔ و چائی بچگ چچکیں بلاہیں کامیابی یے۔ گڑا مئے سمجھا ای چیز کہ وآخره عتق من النار والا ہیں فلسفہ، ای چچو ضروری ہے۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم رمضان المبارک کہ آخری اختتام رستہ، ایشی بابت اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے ارشاد فرمائتا کہ چہ جہنم آزادی ءِ روچ ہمے دہینا۔ نو جہنم کجام منظر ہے؟ اللہ رب العالمین قرآن مجید توکا ارشاد فرمائنی۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی، وہدے یک مردمے چہ جہنم ءِ آسا آزاد بو، وأدخل الجنة، جنت ءِ توکا داخل کنگ بو، فقد فاز، یقیناً ہمے مردمن کامیابین۔ ما و ہمے سمجھا کہ یک کرا بلاہیں عہدہے گون بو، اقتدارے گون بو، آ کامیاب ہے۔ بلے حقیقی کامیابی ایش ہے کہ اللہ رب العالمین فرمائنی، وأدخل الجنة فقد فاز، جنت ءَ داخل بو، ہمے مردم کامیاباں، چہ آسا بچت، ہمے مردم کامیاباں۔ ہمے واسطہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ یک روچے نشتا، حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ واز کنگا ہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ءِ چم مبارکان ارس رچگایاں۔ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ ءِ بیان ءِ وجہ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ بیان کنگا ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گوش دارگا ہے۔ کئیت یک روچے محشر ءِ میدان بی، اللہ رب العالمین تمامیں انسانان جمع کا، حشر ءِ میدان ءِ توکا جہنم ہوں آرگ بی۔ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ گوشگا ہے، جہنم سئے رندا وتی دمہا کشی، سئے رندا وتی ساہا کشی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گوش دارگا ہے، زار و قطار گریوگا ہے۔ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ جہنم ءِ تذکرہ کنگا ہے کہ اولی رندا وہدے جہنم وتی ساہا کشی، اے محشر ءِ میدان ءِ توکا تمامیں انسان کہ موجود آں، اولی انسان ءَ بگر تا آخری انسان، کجام علاقہ ءِ توکا ببی، کجام زبان ءَ گوں آئرا تعلق ببی، کجام دور ءَ گوں آئرا تعلق ببی، اے تمامیں انسان محشر ءِ میدان ءِ توکا جمع ہاں۔ اولی ساہ ءِ کشگ ءِ دیری جہنم ءِ۔ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ گوشگا ہے، تمامیں انسانان ءِ چمان ارس یلہ باں، ہمے پیما گریوگا لگا، ہمے پیما گریوگا لگا۔ کئیت یک ٹیمے کہ اے چمان ءِ ارس ختم باں، ہون ءِ درآیگ شروع بی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گوش دارگا ہے۔ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ گوشگا ہے، وہدے جہنم وتی دومی ساہا کشی، اے محشر ءِ میدان ءِ توک ءَ ہمے تمامیں مردم کہ پیسرا گریوگا بوتگاں اور ہمے حالتا گریوگا بوتگاں، چمانی ارس ختم بوتگاں، ہون ءِ آہگ شروع بوتا، ہمے کہ ایشانی چمانی ارس ختم بوتگاں، ہون دراتکگاں، ہمے گوشگا لگاں، یا رب نفسی نفسی، یا رب نفسی نفسی، الہ العالمین، مرچی منا ببچارے۔ ہاں، ہاں، اللہ رب العالمین قرآن مجید ءِ توکا ہمے منظرا بیان کنگا ہے۔ محشر ءِ میدان حشر ءِ جاگہ ہے، جو اللہ رب العالمین تمامیں انسانانا جمع کتگا، حساب کتاب شروع ہے۔ اللہ رب العالمین جہنم حاضر کتا، اللہ رب العالمین جنت حاضر کتا، جہنم موجود ہے، جنت موجود ہے۔ اے مردم گندگا ہے کہ دنیا ءِ توکا من بندہا اللہ رب العالمین ءِ کجام وڑا نافرمانی کتا، اے نافرمانی مردم جہنما گندی، یبصرونہم، وتی چمانی گوما گندگائیں جہنما، یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ۔ گندگائے آ روچا جہنم ءِ عذاباں گندگائے، وتی چمانی گوما گندگائے، ہما کہ دنیا ءِ توکا من نہ منتگا، ہما کہ منا یقین نہ بوتا دنیا ءِ توکا ای سربرا، وتی چمانی گوما گندگاؤں، نوں چیشی بچگ ءِ راہ چی اے؟ اللہ رب العالمین منظرا بیان کنگائے۔ اے مردم کہ جہنما گندگائے، چے گوشگائے؟ وصاحبتہ وأخیہ۔ منی براتا بزور، منی بدلہا جہنما ببر، منی لوگیا بزور، منی بدلہا جہنما ببر، منی سنگتا بزور، منی بدلہا جہنما ببر۔ وفصیلتہ التی تؤویہ، ہما قوم قبیلہ کہ منا دنیا ءِ توکا آیاں وتی جاگہ ٹھکانہ داتا، مقام داتا، ہمراہ بوتگا۔ ومن فی الارض جمیعا، اے تمامیناں بزور، منا چہ جہنما آزاد بکا، منا چہ جہنما نجات بدے۔ پرچہ اے وڑا مہ گوشی؟ جہنم کجام جاگہ و مقامے؟ اللہ اللہ، اللہ رب العالمین جہنم ءِ یک نقشے بیان کنگائے۔ فالذین کفروا قطعت لهم ثیاب من نار۔ عید ءِ موقع ءَ واجہ شریں شریں کاٹن گتا دوچگا داتا، شریں شریں قیمتی گد داتا دوچگ ءِ واسطہ عید ءِ تیاری ءَ۔ اور یک گدے اللہ رب العالمین تیار کنگائے، یک جوڑے اللہ رب العالمین تیار کنگائے، تو وتی شریں شریں بٹن جنگائے، شریں شریں قیمتی گد زورگائے۔ ہاں، ہاں، اگاں اللہ رب العالمین ءِ نافرمانیا کنگائے، اللہ رب العالمین ءَ را نہ منگائے، گڑا اللہ رب العالمین ہوں تئی واسطہ یک جوڑے گد تیار کنگائے۔ آ کجام گداں؟ اللہ رب العالمین ارشاد فرمائنی، فالذین کفروا قطعت لهم ثیاب من نار۔ آس ءِ جوڑے تئی واسطہ تیار بوگائے۔ جہنم ءِ آس ءِ گد تئی واسطہ تیار بوگائے۔ دیمترا اللہ رب العالمین ارشاد فرمائنی، یصب من فوق رؤوسهم الحمیم، اے گدانی گورا دئیگا رند۔ دنیا ءِ توکا تو گد کہ گورا کنے، سینٹے جنے، لوشنے جنے، خوشبودارے کنے گے، تاکہ منی ہمے گدانی زیبائی ہنگا گیشتر بہ بی۔ قیامت ءِ روچ ءَ، حشر ءِ میدان ءَ، جہنمی جہنم ءِ توکا داخل با۔ اللہ رب العالمین اودا ہوں سینٹ ءِ بندوبستا کنگائے، جہنمی سینٹانی بندوبستا کنگائے، جہنمی لوشنانی بندوبستا کنگائے۔ آ کجام لوشنا؟ اللہ رب العالمین ارشاد فرمائنے، یصب من فوق رؤوسهم الحمیم، جہنم ءِ توکا لار داتگیں آپاں بزورے، ہمے کہ انوں من جہنم ءِ گد گورا داتگا، آس ءِ گد گورا داتگا، ایشانا جہنم ءِ ہما گرمیں آپاں بزورے چہ سربرا بریچے۔ اے جہنم ءِ۔ اللہ ءِ رسول صلی اللہ تعالی علیہ وسلم چے جہنم ءَ گوشتہ کہ رمضان المبارک ءِ آخری دہ روچ چے جہنم ءَ آزادی ءِ روچا، نجات ءِ روچا۔ عید ءِ روچ ءَ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ و آئی لوگی نشتگا۔ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ لوگی گوشگائیں، وقت ءِ بادشاہ لوگیاں، خاتون اولا، منی لوگ ءِ ہمے مولد کہ منی کرا کارا ہاں، ہمے نوکر کہ منی کرا کارا ہاں، مرچی اے نوکرانا نوکیں نوکیں گد گورا ہیں، شریں شریں گد گورا ہیں، بہترینیں لباس گورا ہیں، عید ءِ روچے خوشی کنگایا۔ اور من بادشاہ وقت ءِ لوگیا، درتگیں گدان گوما ہاں۔ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ گوش دارگائے وتی لوگی ءِ گپاں کہ لوگی چے گوشگائے۔ وہدے لوگی ءِ گپ کہ ختم بی، حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالی علیہ وتی لوگی ءِ نیمگ ءَ دیما ترینی گوشی، اگاں منا جہنم ءِ خوف مہ بوتے، منا جہنم ءِ ترس مہ بوتے، مرچی عید ءِ روچا من ترا سور ءِ گد گورا داتگا، ہیرا ءِ گد گورا داتگا، بہترینیں لباس گورا داتگا، من دست داشتا پہ ہمے واسطہ کہ منا جہنم ءِ خوف دارگائے، جہنم ءِ بیم منا دارگائے۔ اللہ اللہ، نو اللہ رب العالمین فرمائنے، اے وڑیں بلائیں جہنمے آس ءِ گد گورا دیگ بی، گرمیں آپ سر برا ریچگ بی، ادا بھی بس نہیں، ولہم مقامع من حدید۔ آسن ءِ بلاہیں گرز جہنمیانا جنگ باں۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی، کلما ارادوا ان یخرجوا منہا، اے جہنم ءِ توک ءَ کپتگیں بدبختیں انسان ہمے ارادہ کاں کہ چہ جہنم ءِ گرمینا من درایاں، چہ عذاب والیں جہنم ءَ من درایاں، چہ تکلیف والیں جہنم ءَ من درایاں۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی، کلما ارادوا ان یخرجوا منہا من غم، چہ غم ءِ وجہا، پریشانی ءِ وجہا، تکلیف ءِ وجہا، چہ جہنم ءِ توکا دراہگ لوٹے۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی، اعیدوا فیہا، اے لچان لچان جہنم ءِ دروازگ ءِ دپا اتکا۔ اللہ رب العالمین ارشاد فرمائنی، پدا اشرا جہنم ءِ توکا دور دیت۔ پدا جہنم ءِ بنا اشرا چگل بدیت۔ وذوقوا عذاب الحریق، سوچگ ءِ مزہا بگند۔ سوچگا پچش، بنوش۔ اے دہیں روچ کہ گوزگا ہاں، چہ ہمے جہنم ءَ آزادی ءِ روچاں۔ کجام جہنم؟ اللہ رب العالمین دگہ نقشہ قرآن مجید توکا بیان فرمائنی۔ شما دنیا ءِ توکا غفلت ءِ توکا ہے، نہ منگا ہے، نہ زانگا ہے۔ شما دنیا ہرا یک لیبے سمجھتا، گوازی سمجھتا، شما ٹیم پاسی دنیا ہرا سمجھتا، اور شما تمام چیز ہمیں دنیا ہرا سمجھتا، اور دل ہمیں دنیا ءِ سر برا بستا۔ تمام شما کوشش دنیا ءِ کامیابی ءِ واسطہ ہاں، دنیا ءِ دیم ءَ برگ ءِ واسطہ ہاں۔ اللہ رب العالمین فرمائنی، وما خلقنا السماوات والارض وما بینہما۔ اللہ رب العالمین اے زمین مپتا پیدا نہ کتا، آسمان مپتا پیدا نہ کتا۔ ایشی تمامیں درمیان ءِ توک ءَ ہرچی چو چیزاں، فرشتہانی شکلا بباں، دگہ مخلوقانی شکلا بباں، روچ ءِ شکلا ببی، استالانی شکلا بباں، اے فضا ءِ توکا، آسمان ءِ چیرا، زمین ءِ سربرا، اے درمیان ءَ ہرچی بباں، اللہ رب العالمین وما بینہما لاعبین، اے لیب گوازی نہ بنائینتگاں۔ ہاں ہاں، اللہ رب العالمین ارشاد فرمائنی، اگر اے لیب گوازی واسطہ منی ارادہ بوتے کہ دنیا من لیب واسطہ بنائینتے، آسمان من لیب واسطہ بنائینتے، زمین من لیب واسطہ بنائینتے، گڑا اشرما دنیا ءِ سربرا راہ نہ دا۔ اللہ رب العالمین فرمائنی، لو اردنا ان نتخذ لہوا لاتخذناہ من لدنا۔ اگر لیب گوازی واسطہ زمین منا بنائینگی ببوتے، لیب واسطہ آسمان منا بنائینگی ببوتے، لیب واسطہ منا فضا بنائینگی ببوتے نا، گڑا اے تمام انانا ما من لدنا، من وتی گورا بنائینتگ ات ایشانا۔ اے دنیا لیب گوازی نہ۔ ہرچی دل ءِ توکا کئے ہما وڑ کاں، روان کاں۔ اور سمجھگا ہے کہ اللہ رب العالمین ڈیل دیگا ہے، گرگا نہیں، موقع دیگا ہے۔ گڑا تو ہمیں سمجھگا ہے کہ اے زمین و آسمان اے مپتا بنتگا، ما ہرچی کناں مستر وتا۔ اللہ رب العالمین فرمائنی، وما خلقناهما الا بالحق ولكن اکثرهم لا يعلمون۔ اللہ رب العالمین اے حق ءِ گوما بنائینتگاں، بلے بعضی مردم زانگا نہ ہاں، حقیقت ءَ سرپد نہ ہاں، دل ہمیں دنیا ءِ سربرا بستا۔ نو اللہ رب العالمین فرمائنی، تو بلے اے خیالاں دل ءِ توکا دارگا ئے، بلے کئیت یک روچے، ان یوم الفصل میقاتهم اجمعین۔ کئیت یک روچے، ٹھیک ٹھیک آ روچ کہ تمامیں مردم جمع با، فیصلے روچ آ روچ، آ روچ کئیت۔ تو دل دنیا ءِ سربرا بستا، یک روچے پیداگ انت تئی واسطہ، یک روچے انتظار انت تئی واسطہ۔ آ کجام روچے؟ اللہ رب العالمین ارشاد فرمائنے، تو تو ادا سنگتانی گوما لیب کنگا ئے، تماشا کنگا ئے، دنیا ءِ توکا موج مستیانی توکا ئے، جوانی ءِ غرور ئے، مال ءِ غرور ئے، صحت ءِ غرور ئے، دست ءِ توکا طاقت مانے، پاد ءِ توکا طاقت مانے، ہمے گپا جنگا ئے، منی وڑیں خوبصورت نے، منی وڑیں طاقتور نے، منی وڑیں گپ زانت نے، منی ہمراہاں بچار، منی دوستاں بچار۔ اللہ رب العالمین ارشاد فرمانے، آ روچ ہنچو کہ شروع بی، یوم لا یغنی مولا عن مولا شیئا ولا هم ینصرون۔ اے تمامیں سنگت ترا بیال کنا، اے تمامیں دوست ترا بیال کنا۔ اللہ رب العالمین قرآن مجید توکا دگہ جاگہ ارشاد فرمائنی، کجام اندازہ ترا بیال کنا؟ لا یسأل حمیم حمیما۔ ترا جست تک نہ کناں، ہما کہ تو مالا را دوزت ہمارا دا۔ قوم ناراض کو سنگت واسطہ، اللہ رب العالمین تک ناراض کو دوستان واسطہ۔ ہمے ترا جست تک نہ کناں، اور اے جست نہ کناں کجام ٹیما شروع بی؟ اللہ رب العالمین اے منظر ہم قرآن مجید توکا بیان کنگا ہے۔ اللہ رب العالمین فرمائنی، اے کجام ٹیم بی کہ دوست ترا بیال کناں؟ فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ، وہدے محشر میدان واسطہ صور اپ کنگ بی، صور یک آلہ سیٹی توارے، یا چونکہ اپ کنگ بو، محشر میدان چو شروع بو، نو اللہ رب العالمین فرمائنی، فلا انساب بینہم یومئذ۔ اے صور ءِ اپ کنگ ءِ دیری ءَ، اے صور ءِ توار دیگ ءِ دیری ءَ کہ تمامیں رشتہ داری ختم باں۔ پت و چک ءِ رشتہ داری ختم، جن و مرد ءِ رشتہ داری ختم، برات گوں برات ءَ رشتہ داری ختم۔ اے اللہ رب العالمین ءِ قرآن مجید گوشگا ہے، فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ فَلَا أَنسَابَ بَيْنَهُمْ۔ برات گوں برات ءَ رشتہ داری ءَ ختم کنگا ہے۔ پت و چک ءِ رشتہ داری کہ وہدے ختم بی گڑا سنگت ءِ بستار چی ہے؟ شپ ءِ تہاریا تو آئی ہمراہ اتئے، ہما کارانی نیمگا شتئے کہ اللہ رب العالمین ءَ ترا منع کتگا۔ آ راہ تو نہ شتئے کہ اللہ رب العالمین ءَ ترا سوج دا، پہ ہمے واسطہ کہ منی سنگت ءِ مرضی ہمیش ہے، منی دوست ءِ مرضی ہمیش ہے، منی ہمراہ ءِ مرضی ہمیش ہے۔ نو اللہ رب العالمین فرمائنی، صور ءِ دمگ ءِ دیری ءَ، صور ءِ توار ءِ دیری ءَ کہ یومئذ ولا یتساءلون، ترا جست تک نہ کن۔ نو اللہ رب العالمین ارشاد فرمائنی، محشر ءِ میدان حشر ءِ جاگہ ہیں، جہنم تنگے دور ہیں، یہ حشر ءِ میدان ءِ منظر ہیں۔ جہنم تنگے کجا ہیں؟ اے حشر ءِ میدان ءِ حال ایش ہے کہ تمام دوست ترا یلہ دیاں، سنگت ترا یلہ کناں، ہمراہ ترا یلہ کناں۔ نو اللہ رب العالمین فرمائنی، یوم لا یغنی مولا عن مولا، تی کارا تک نہ آیا، ترا ہچ وڑے پائدگی تک نہ دیا۔ اگر تو جہنم ءَ روگا ئے، سزا ءِ نیمگ ءَ روگا ئے، اللہ رب العالمین فرمائنی، ولا هم ینصرون، آ تی مدد ہوں کت نہ کناں۔ ہچ وڑے تی مدد کت نہ کناں۔ آ روچ ءِ سختی ءَ چہ بچگ ءِ روچ ہمیشہ۔ چا دردناک عذاب و منظرا بچگ ءِ روچ ہمیشہ کہ اللہ رب العالمین، اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیت، وآخرہ عتق من النار، اے آخری دہ ءِ روچ چہ ہمے گرانیں ساعتا آزادی ءِ روچا۔ آ کجام گرانیں ساعتا؟ اللہ رب العالمین فرمائنی، ان شجرۃ الزقوم، جہنمی وہدے کہ جہنم ءَ داخل باں، کجام جہنم؟ حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کنگا ہے، تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یک جہنمی ءِ تذکرہ کو، 1000 سال اے جہنم ءِ توکا ہیں، 1000 سال اشرا جہنم ءِ توکا گوستا، گریوگا ہیں، پریات کنگا ہیں، کوکار کنگا ہیں، اللہ رب العالمین ءِ دربارا اے دعا وانگا ہیں، یا حنان یا منان، یا حنان یا منان، یا حنان یا منان۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمائے، 1000 سال جہنمی را جہنم ءِ توکا ہیں، یا حنان یا منان کنگا ہیں۔ او منی اللہ رب العالمین، منی سربرا احسان بکا، چہ جہنم ءَ منا در بکا۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمائے کہ اللہ رب العالمین جبریل امین را راہ دات، برو جہنم ءِ توکا، منی پلان بندہ در کن، بزور بیار۔ جبریل امین روتیں جہنم ءِ توکا۔ واقعہ میں اے واسطہ بیان کنگا ہوں کہ جہنم چنچو مزن ہے، چونیں بلاہیں جہنم ہے۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمائے، حضرت جبریل امین رو جہنم توکا، ہمیں یا حنان یا منان والائیں مردم ءِ شوہازائے، اے جہنمی ءِ شوہازائے، بارے جہنمی جہنم ءِ کجام کونا ءِ توکائیں، کجام مقاما کپتا۔ حضرت جبریل امین گوشگائے، من دی جہنم ءِ توکا، جہنمی یکے دومی ءِ سربرا کپتگاں، گریوگایاں، کوکار کنگایاں، پریات کنگایاں، من جہنم ءِ اے کونا چارے، آ کونا چارے، اے مقاما چارگاؤں، آ مقاما چارگاؤں، یا حنان یا منان والائیں مردم منا نظر آیگا نہیں، اے جہنمی منا نظر آیگا نہیں۔ حضرت جبریل امین پدا کہ اللہ رب العالمین ءِ دربارا، الہ العالمین، آ جہنمی ءِ بابتا کہ تو منا گوشتا، تو آ مقاما کہ منا راہ داتا، پلان جہنمی ءَ بزور بیار، من جہنم ءِ توکا چارتا، یا حنان یا منان والائیں گوشوکیں جہنمی منا نظر آیگا نہیں۔ اللہ رب العالمین پدا جبریل امین ءَ را گوشگائے، برو جہنم ءِ پلان مقاما، پلان جاگہا، پلان ٹھکانہا، پلان حصہ ءِ توکا یک بلائیں اشکرے، اے اشکر ترکتا، انچو کہ کوہ گندے ترکن کوہانی توکا ترک استے، ہمے وڑا اشکر ترکتا، اشکر ءِ ہمے ترک ءِ توکا ہمے جہنمی ءَ 1000 سال انت، ہمے جہنم ءِ توکا، ہمے اشکر ءِ ترک ءِ توکا اے، یا حنان یا منان کنگا اے۔ اللہ رب العالمین جبریل امین ءَ را راہ دا، تو برو یا حنان یا منان والا اے، اے جہنمی ءَ را بزور بیار۔ جبریل امین چکران، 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 ہما مقام ءَ روتے۔ ہما ترک ءِ آس ءِ توکا، آس ءِ ہم اشکر ءِ ہما ترک ءِ توکا روتے۔ جہنم ءَ زوری کاری اللہ رب العالمین ءِ دربارا پیش کا۔ اللہ رب العالمین جست کنگا ایں، او منی بندہ، بارے حالا بدے، تئی ٹھکانہ چونا، تئی مقام چونا؟ اے جہنمی گوشگا ایں، اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں، اے جہنمی ہمے گپا جاں کہ منی ٹھکانہ انتہائی خراب بوتا اور من سک تکلیف ءِ توکا بوتگاں۔ یقیناً تکلیف اشکری بی، اشکر جہنم ءِ اشکری بی، اشکر جہنم ءِ بی۔ ہاں، ہاں، اے چیزا بزانے کہ جہنم کجام ٹھکانہ ایں۔ اللہ رب العالمین ءِ دربارا دعا بکنے کہ اللہ رب العالمین مارا و شمارا چہ جہنم ءَ نجات بدن گوں۔ اللہ رب العالمین آمین تک بگوش گوں۔ اللہ رب العالمین جہنم ءِ یک نقشے بیان کا کہ جہنم چون مزن ایں۔ جہنم ءَ اللہ رب العالمین فرمائنی، انہا ترمی بشرر کالقصر، انہا ترمی بشرر کالقصر۔ جہنم ءَ شما دنیا توکا آس دیستا، برے برے آس روک بی سکا، اشکیں دار با، اے دار آس ءِ توکا وت ترکن برے برے، کسان کسانیں ترشکک چمے داران توکا در کے۔ من نزاناں اے منظر شمے ذہن ءِ توکا ایں، زانتے یا نہ زانتے۔ اے دار آس ءِ، اشکیں دار آس ءِ توکا ایں، وت وتا وت ترکی اور ایشی توکا کسان کسانیں ترشکک در کے۔ نو اللہ رب العالمین فرمائنی، جہنم ءِ ہمے ترشکک، ہمے کسان کسانیں ترشککانی مثال ہمے وڑا ایں کہ دنیا ءِ توکا یک بلاہیں بلڈنگے بی، چچو مزن بی۔ برج خلیفہ چچو مستریں، انگا مستریں دگہ، بلکہ دیمترا جوڑ بیت یا است۔ نو اللہ رب العالمین فرمائنی، جہنم ءِ ہمے ترشکک ہمے بلاہیں بلاہیں بلڈنگانی وڑا ہاں۔ اے وڑیں دردناکیں اور اے وڑیں عذاب والیں جاگہے۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں کہ اللہ رب العالمین جہنمی ءَ را گوشی، تئی ٹھکانہ چونا؟ اے جہنمی ہمے گپا جاں، من سکا تکلیف ءِ توکا بوتگا و سکے خرابیں ٹھکانہ ای بوتا۔ اللہ رب العالمین فرشتہ حکم دا، پدا بزور برت جہنم ءِ توکا۔ اے مرد اللہ رب العالمین ءِ دربارا التجا کنگا ایں، گریوگا ایں، پریات کنگا ایں، زہری کنگا ایں کہ الہ العالمین تو منا چہ جہنم ءَ در کو، من و ہمے سمجھے کہ من نوں آزاد بوتا۔ من نوں گیشتر تکلیف بوتا، گیشتر تکلیف ءِ توکا ہاں، منا نجات بدے چہ جہنم ءَ۔ اللہ رب العالمین فرمانی، تو معاف ئے، برو جنت ءَ داخل ببو گوں۔ اے وڑیں بلاہیں جہنم، اے جہنم ءِ زورگ ءِ واسطہ ما تیار ہاں، جنت ءِ زورگ ءِ واسطہ تیار نہ ہاں۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائیں کہ چندے مردمانی بابت اللہ رب العالمین قیامت ءِ روچا ہمے گپا جاں فرشتہاں، ایشاں بزورت جنت نیمگا ببرے گوں۔ اے مردمان فرشتہ زوراں جنت نیمگا براں۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائے کہ براں براں ہمے حدا تک جنت نزدیک با، ایک جنت محلہ ہوں گندگا ہاں، اے جنت دروازگا ہوں گندگا ہاں، اے جنت باغاتا ہوں گندگا ہاں، جنت خوشبو ہوں ایشانی نزدیکا پیداگے۔ اناگا چہ اللہ رب العالمین دربارا ہمے حکم بی کہ ایشاں بزور برے جہنما۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائے، ایشان وہدے چی مقامہ کہ ساریا حکم بوتا جنتا برتے، پدا جہنم نیمگا کہ برنتے، اے جنتی کہ ساریا جنت والا ہے نا، جنت نیمگا ایشان برگا تا، نون دیم پہ جہنما کہ برنتش، اللہ رب العالمین دربارا سوال کنگا، جست کنگا، الہ العالمین ما نزانا کہ ما ساریا تو مارا جنت نیمگا حکم دا کہ ببرتش، انون جہنما تو مارا برگائے، ماجرا چیے؟ قصہ چیے؟ اللہ رب العالمین فرمانی، شما کار دنیا توکا ہمے بوتا کہ شما چیرکائی، اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائے، شما چیرکائی گناہ نیمگا راغب بوتگے، شما موقع رستا چیرکائی شما گناہ کتا، سر ظاہر شما وترا دیندار ثابت کتا، بظاہر شما ہمے گوشتا ما دیندار ہے، ظاہری کاران توکا دینی شما گون بوتگے، بلے شمارا موقع انچو کہ رستا شما گناہ نیمگا شتگے، شمارا ہوں من ظاہری جنتا پیش دارگا ہوں باطنا، انچو کہ شما گناہ توکا بوتگے، شمارا ہوں باطنا ما جہنم توکا برانگو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ گریوگائیں۔ واقعہ شمارا یاد ہے نا کہ حضرت کعب رضی اللہ تعالی عنہ گو کہ سئے ساہ کہ جہنم کشی، سئے رندا دمہ کشی۔ واقعہ شما یاد بیال تو بنیال۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ گریوگائیں۔ پرچا گریوگائیں؟ زان کہ جہنم چشیں سختی چیزے۔ دومی ساہ وہدے جہنم کشی، ہرچ مردم کہ محشر میدان توکائیں، یا رب نفسی نفسی، یا رب نفسی نفسی، الہ العالمین منی نفسا بہ بچارین، الہ العالمین منا نجات بدے، چکا جہنما گبرے منی نجات بدلہ، اے ہوں منا منظور ہے۔ ہما چک کہ دنیا توکا نہ حرام زانتا نہ حلال زانتا، ایشرا ہوں دئیگا واسطہ تیار ہے، من بہ بچم۔ حضرت کعب رضی اللہ تعالی عنہ گوشگائیں، اے وہ عام مردم حال ہیں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام، حضرت کعب رضی اللہ تعالی عنہ گوشگائیں، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ گوش دارگا گریوگائیں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام آئی وڑیں جلیل القدریں پیغمبر ہوں ہی مقاما گریوگائے، اور گریوگئے ہمراہیا، یا رب نفسی نفسی، یا رب نفسی نفسی، الہ العالمین، مرچی منا نجات بدے، منی نفسارا نجات بدے۔ حضرت کعب رضی اللہ تعالی عنہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نام پرچا گپت؟ آ مقام ہے، آ ٹکانہ ہے اور جہنم ہے، ترندی ہے، سمجھائینگ ءِ واسطہ کہ ایوڑے ترندیں مقام ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اولو العزم پیغمبرے، اولو العزم رسول، جد الانبیاء ہیں کہ آئی نسل توکا کئی ہزاراں پیغمبر اللہ رب العالمین دنیا توکا پیدا کتا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہمائے کہ اللہ رب العالمین قرآن مجید توکا امام کائنات صلی اللہ تعالی علیہ وسلم را گوشگائے، واتبع ملۃ ابراہیم حنیفا۔ تو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہے ہما طور طریقہ کہ بوتگاں، آہاں بزرگوں، واتبع ملۃ ابراہیم حنیفا۔ تو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ہے ملتا بزور، ہمائی طریقہ بزور، ہمائی نقش قدمان سربرا برو۔ اش معنی اشے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بلہیں پیغمبری بوتا، بلہیں اولو العزم پیغمبری بوتا، بلہیں عزتی بوتا۔ اللہ رب العالمین بلہیں شان و مقامی داتا۔ ان اتبع ملۃ ابراہیم حنیفا، اللہ رب العالمین فرمائنی۔ اے شانہ باوجود محشر میدانہ وہدے کہ گریوگا ہے، رب نفسی نفسی کنگا ہے، گڑا انسان تئی بستار چیے؟ تئی دامن چہ گناہ لیگار ہے، دامن چہ گناہ پر ہے، اے چہ گناہ باوجود تو فراموش ہے، تو فراموش ہے یا یادہ ہے، بلے آ روچ کہ نہ، تمامیں تئی دفتر تئی دیما کایاں۔ اللہ رب العالمین فرمائنی، آ کجام روچ ہیں؟ محشر میدان۔ وکل شیء احصیناہ کتابا۔ آ روچا محشر میدانا اللہ رب العالمین فرمائنی، وکل شیء احصیناہ کتابا، اے تمامیں کہ دنیا توکا تو عمل کتا، کتاب توکا مانا، تمامیں موجودہ۔ نو حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ بیان کنگائے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گریوگائے۔ سیمی رندا وہدے، سیمی رندا وہدے جہنم وتی ساہ کشی، حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ گوشگائیں، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گوش دارگائیں، گریوگائیں۔ سیمی رندا وہدے جہنم وتی ساہ کہ کشیت نا، حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ گو کہ ہرچ مردمے را، ہرچ مردمے را 70 نبی قدا، اے ناممکن ہے، بوت نہ کاں، اے ہچ وڑا بوت نہ کاں کہ یک امتی را نبی قدا عمل گون بی بی گون۔ بلے آ روچے خوفناکیا حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ بیان کنگائے تاکہ امت سمجھے آ روچے تیاریا بکن گون۔ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ گوشگائیں کہ اگر یک مردمے را 70 پیغمبر قدا عمل گون بی بی ہمے محشر میدان توکا، بلے جہنم خوفناکی ہمینچو گیشتر ہے، اللہ رب العالمین روب و دبدبہ ہمینچو گیشترا، 70 پیغمبر قدا، 70 نبی قدا اگر یک مردمے را عمل گون بی بی، ہنگا آ ترسگ توکا ہے، خوف توکا ہے، پریشان ہے، لرزہ برندام و خوفناک ہے کہ بارے منی حال چی بی، تا ہما وعدہ تک کہ فیصلہ نہ بوتا کہ یہ جنتی یا جہنمی ہے۔ اے گپا را وہدے کہ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ جا، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گریوگائے اور حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ گوشگائے کہ تو منا سک خوف زدہ کو، تو منا سک ترسے، من سک پریشان بوتا۔ حالانکہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہما شخصیت ہے، اللہ رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم وت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ را جنتی قرار داتا۔ نہ صرف جنتی قرار داتا، بلکہ اللہ رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ را اے گپ تک جت کہ من تئی جنت دیستا، نہ صرف من تئی جنت دیستا، بلکہ جنت توکا من تئی حور تک دیتا۔ توکا ہچ شک نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جہنمی نے۔ ایشی توکا ہچ شک نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جنتی ہے۔ جنتی بوگا باوجود چار روچا گریوگا ہے اور مئے دیما اللہ رب العالمین ہے قرآن مجید بیان بی، بیان بوگا باوجود اثر نے۔ آ جنتی گریوگا ہے اور ما ہچ نزاناں کہ مئے حال چی بی، مئے سربرا قرآن اثر کنگا نہیں، پرچا؟ اے واسطہ کہ مارا قیامت روچا آ وڑا کہ یقین کنگی یقین نے۔ اللہ رب العالمین فرمائنی، فمن زحزح عن النار وادخل الجنہ، ہرچ مردمے چہ اے جہنما کہ بچے، وادخل الجنہ، جنت داخل بو، چہ جہنما بچے، فقد فاز، اے مردم کامیاب ہے۔ اور اے دنیا، وما الحیاۃ الدنیا الا متاع الغرور، اے دنیا یک دھوکہ سامانے، اے دنیا یک دھوکہ سامانے۔ مرچی منی دستا و منی دور زمانہ چلگا ہے، باندا دگری بی، زی دگری بوتا۔ یک دوری بوتا، ما شما دنیا سربرا نہ بوتگا، ہن دنیا نظام چلتا۔ یک زمانے کہ ما شما دنیا توکا نہ باں، دنیا نظام چلی۔ آخرت فکرا بکرے کہ اللہ رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرمائے کہ عقل مندیں مردم ہمائے کہ آ موتا بعد زندگی تیاری کا۔ ایش معنی دومی ایش ہے کہ ہرچ مردمیا موتا بعد زندگی تیاری نہ کو، آ عقل مندے نہیں۔ دعا ہے کہ اللہ رب العالمین مارا شمارا تنا وہدے زندگ کا، شریعت سربرا زندگ بکا۔ چی وڑے دردناک عذاب و جہنم مارا شمارا نجات بدا۔ اللہ رب العالمین بہت فضل و کرم و مہربانی وتی رحمت مارا جنت داخل بکا۔ مئے خطا و گناہ مچاری۔ اور اے مرچی جمعہ روچ ہے، رمضان المبارک آخری روچ ہے۔ بارے دیمے سالا و دیمے جمعہ با دیمے رمضانا زندگ با یا ہننا۔ اے یک موقع ہے اللہ رب العالمین مارا و شمارا داتا۔ اللہ رب العالمین دربارا گناہ نے توبہ بکنے گو، فریاد بکنے، بگرے، زاری بکنے، ہمیشہ قیامت تیاری، موتا بعد تیاری، ہمیشہ کہ ہمیں دنیا توکا وتی گناہ نے معافی چہ اللہ رب العالمین بلوٹ گو۔ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرمائے، کل بنی آدم خطاء و خیر الخطائین التوابین۔ ہرچ مردم خراب نہیں، ہرچ مردم گناہگار بوت کا، گناہ کا، بلے گناہگاران توکا شترے گناہگار ہما ہے، گناہ کنگا رند توبہ کا، اللہ رب العالمین دربارا رجوع کا، اللہ رب العالمین دربارا ازاں کہ من یک رب است، منا دیما پیش بوگی یک روچے، آ جنتا ہوں با، جہنما ہوں داخل کا، چاہے ترسی کہ گناہان معافیا چہ اللہ رب العالمین لوٹی، ہمے مردم بہتریں گناہ، خطا کارا۔ گناہ یقیناً ہر یکے کتا، اے آخری موقع ہیں، چندے گھنٹہ رمضان المبارک ءِ بابرکتیں ماہ ءِ بچتگا، ایشاں غنیمت بسمجھے اور آخرت ءِ تیاری بکنے۔ دعا ہے کہ اللہ رب العالمین مارا و شمارا عمل کنگ ءِ توفیق بدا۔ وآخر دعوانا ان الحمد للہ۔